السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ عزیز دوست آداب عرض ہے اور آپ سب کا دل خير مقدم ہے اور آپ کا سواگت ہے. أنا عبد الحميد سعد. إن شاء الله نتعلم تعبير جديد من تعبيرات اللغة العربية ونعرف معناه باللغة الأردية والهندية وناخد أمثلة بسيطة عليها. تعبير النهاردة بمعنى ليس بيدي، ليس بيدي أو ليس في مقدرتي، ليس في مقدرتي. إزاي نقولها باللغة الأردية والهندية؟ چلے میرے ساتھ. ليس بيدي أو ليس في مقدرتي باللغة الأردية والهندية بس کی بات نہیں ہے، بس کی بات نہیں ہے. الاستيقاظ مبكرا في الصباح ليس في مقدرتي، الاستيقاظ مبكرا في الصباح ليس في مقدرتي. صبح جلدی اٹھنا میرے بس کی بات نہیں ہے، صبح جلدی اٹھنا میرے بس کی بات نہیں ہے. الدراسة ليست في متناول الجميع، الدراسة ليست في متناول الجميع. پڑھائی ہر کسی کے بس کی بات نہیں ہے، پڑھائی ہر کسی کے بس کی بات نہیں ہے. هذا فقط في متناولك، هذا فقط في متناولك. یہ صرف تمہارے بس کا ہے، یہ صرف تمہاری بس کا ہے. هذا ليس بيديك، هذا ليس بيديك. یہ تمہاری بس کی بات نہیں ہے، یہ تمہاری بس کی بات نہیں ہے. إعداد الطعام ليس بيديك، إعداد الطعام ليس بيديك. کھانا بنانا تمہارے بس کی بات نہیں ہے، کھانا بنانا تمہارے بس کی بات نہیں ہے. النوم طوال اليوم ليس بيدي، النوم طوال اليوم ليس بيدي. دن بھر سونا میرے بس کی بات نہیں ہے، دن بھر سونا میرے بس کی بات نہیں ہے.